اقصيٰ جي ڳالهه اصل ۾ اها آهي ته منهنجو پرسنل غرض ڪنهن سان به نه هوندو آهي ٺيڪ آهي مان ته توهان سان محبت ڪندو آهيان مين تو نڪاح کا تقاضا ليڪي آيا هون. هاڻي نڪاح نه ظاهر ڪندومانو ڪونه پر ائين معنيٰ هڪڙو بينظير جو ڊائلاگ اٿو نه ان ۾ خدا گواهه ۾ مين تو آپ ڪي ليي نڪاح کا تقاضا ليڪي آيا هون هاڻي توهان مون کي حبيب الله جو سر ڪٽڻ لاء انڊيا نه موڪلجو پليز ٺيڪ آهي نه. ۽ منهنجو ڪو پرسنل غرض ڪونهي ۽ مان توهان کي روسٽ نٿو ڪيان اڄ مان توهان کي پنهنجي دل جي ڳالهه ٿو ڪريان روسٽر ته مان روسٽ ته گهڻا ئي ڪيا آهن فرعون تڪ کي نه بخشيو قريشيء پر هاڻي توهان جي لاء منهنجي لاء توهان جي لاء وڏي عزت آهي قسم سان اسان به وڏا وڏا حسن وارا ڏٺاسي پر توهان دنگ ڪري ڇڏيو قسم سان مان ٽڪ ٽاڪ آيو مان ٽڪ ٽاڪ کوليندو آهيان نه معنيٰ چوندو آهيان اهو ڏينهن منهنجو وڏو بدڪردار ويندو جنهن ڏينهن مان توهان جي وڊيو نه ڏسان ٽڪ ٽاڪ تي منهنجي توهان سان ايڏي دل آهي سرعام ان لاء ٿو چوان اب ڪيا هي ڪي هو گيا ته هو گيا نه بس هاڻي ٿي وئي ته ٿي وئي نه میں سمجھو نا ڀاء غريب ماڻهو جي دل معنيٰ بونا هو ڪي چاند کو ڇونے ڪي ڪوشش ڪر رها هون ليڪن ڪيا ڪرون سمجھئي ڀاء پوء ڳالهه اها آهي جيئن مجنون ڪنهن جي عشق ۾ چريو ٿي ويو سمجھو نا ڀاء جيئن رانجھي صحرائن جي خاڪ شاڻي جيئن شيريء جي عشق ۾ فرهاد نديون وهايون ايئن فهد تنهنجي لاء ڌڪا کائڻ لاء به تيار آ قسم سان مان کي ڏاجي ۾ ٻجري به مليا ها اهي به کپائي تنهنجي ڪڍ، ٻار ڦٽي ڪر گهرن تي لون، قرضي بڻجي به توسان ملنداسين، زبان آ منهنجي. سمجهئي نه؟ ڇاجي ڪري خبر اٿئي؟ آئون خدا جو قسم کڻي مان ڳالهه ٿو ڪريان، جنهن ڏينهن قريشي توسان آمهون سامهون ملندو نه، يا ته منهنجو ساهه نڪري ويندو يا ته مان چريو ٿي ويندس. ڇو ته اڪثر معنيٰ الله سائينء هن حضرت موسيٰ ضد ڪيو الله سائينء کي ته مون کي پنهنجي جهلڪ ڏيکار. الله سائينء چيس ته بابا تون منهنجي جهلڪ برداشت نه ڪري سگهندين. ٿوري جهلڪ ڏيکاريائينس بيهوش ٿي وئي 40 ڏينهن. جنهن ڏينهن مان توکي سامهون ڏٺو نه 80 ڏينهن بيهوش ٿي ويندم قسم سان جڏهن مون کي 17 ڊرپيون چڙهن حرامپائيء جون پوء وڃي ڪو مان سڌو ٿيان. ايڏي منهنجي توسان محبت آهي. پر هاڻي دل سان معنيٰ آهي ته آهي نه يار هاڻي ڀلا اڪيلي قريشيء جي وزن ڇو ٿا ڏيو يار دنيا توهان کي چاهيو آهي مان ٿورو سوايو چاهيو ته ڪيا هو گيا اس ۾ ڪيا برائي هي سمجهو نه ڀاء انهيء ڪري منهنجي توهان سان وڏي دل آهي ۽ شرمائيندو به ڏاڍو آهيان ڊڄندو آهيان ڪڏهن توهان جي سامهون ايندم ته ڪهڙو منهن کڻي ايندم پر هاڻي بس هاڻي دل آ ته دل آ نه يار ڇا ٿو ڪري سگهجي پوء ان جي ڪري منهنجي توهان سان وڏي دل آ. جڏهن نه تون ٽڪ ٽاڪ تي يا ڪنهن فوٽوء ۾ ائين هٿ ٻڌندي آن ته ميري اندر ڪي سيڪڙو ڪالي ڪتي ايڪ ساٿ ڀونڪني لگتي هين اور اسي دن ۾ بليڪ ڊاگ وسڪي پيتا هون. سمجهيو نه ڀاء توهان جي هٿن ٻڌڻ جو اسٽائيل ايڏو وي آء پي آ معنيٰ لاجواب لاجواب قسم سان. تون مون کي معنيٰ اهو ديوانو بڻايو آ. مون کي گهر جي ذميداري آ. هڪڙي زال آهي به ننڍڙي آ. جي ان جي ذميداري نه هجي ۽ مان سنگلر ۽ پليولر هجان نه ته شهر ۾ ديوانن وانگي فوٽوون کڻي چرين وانگي گهمندو هتان تنهنجو ٻيو منهنجو ڪو ڪم ئي ناهي نه. جڏهن تون مون سان ڳالهائين نه ته پوء ميري ليي ڪيا بچ گيا. بس هنن جي ذميداريء مون کي مجبور ڪيو آ. باقي مان پنهنجي عشق جي جيڪا اهي داستان اها مان روڪي نه سگهيم مان چيم توکي ٻڌايان. ايڏو منهنجو توسان عشق ٿي قسم سان.